لبيو شكلين شكلين اما ترى اما ترى لبيو لبيو يعني يعني وزيتا اهم اهم مكاي دنگاي بني وي جوكي بلا لاند بو جوكي ياو ري وزي ما ابا ابا مكان ديو لبيو لبيو ما كومي انكي غا شيكا غا بينو تا تا نا تني ني مو تا تا ابا ابا مكان ديرو تا تا نا ابا ابا مكان ديرو نن بلا لاند بني جوكي بلا لاند بني كو جوكي لاند بني نن خني مو مكان ديرو وزي غا نو واتني كم خلو نو हेलो चार चार तो भाई जा सी ए चार से नंग ये तो लगी तो लगी वो मैंने मार चीज लेकर हाई डाइन सुजीन मोस्ट बने तमो तमों जन लंबी है कम हुआ